عليكم ورحمة الله وبركاته. امید دے تے ٹول بیٹھی کیا کہ جل میں مزو کی بہے یونی ویلاکس راستہ سے بھی مکی حضرم راجن بھی ویلاک شروع کی بیگا ٹول ایک پر باران چھے ہو اور اس کو لے موسم نے اور بیگا نا پرون منہ ورز و داخترو اور نن دو ورز داخترو نن مغوہی خرو کو سٹوڈیو کی اور اس تو سرگف شپ لگو دور آز آئے دیر زبردست موسم دے ہو سمو بیزا خالا لگ رہا ہے چلو چھو بیزا لیلہ لگ رہا ہے پرون دے سالال گڑو سندر کے اندر کے سمرا کا خیر خوڑے زوسرا نے سٹوڈیو تا من گوسرا نے سٹوڈیو تا پر نئے ویڈیو کے یو پارٹ پات دے سر دم مزار نا کو وزن مل مرا نے السلام علیکم اختر مبارک شاہ روجے کوجے ترائے بخیر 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 السلام علیکم اختر مبارک شاہ مبارک مبارک کاری صاحب راغلے ریڈی رمو د پس نن د اختر دوی مرزه دی اوس اختر مبارک مبارک کی لک اختر خلکو نیر شوی دی اختر د خلکو نیر شوی دی نن نن دوی مرزه پر خو قربانی نه کولای نن خلکو ګرځي را ګرځي دا خبره ولې نه بای داس خبره ده کنه چې پرونو ګ مین چنل ل ویډیو کړو بای صرف یو پارت پاتې دی د مزر مزر او ځان تیاری او د پارت کو بیا ورغه ایډیټینګ کو نن ان شاء الله ټوله ورځ چې کینم نه ایډیټینګ به لو شي بیا به سبا اپلوڈ کی گی ویڈیو پرون ما ویل سبا اپلوڈ کی گی پرون ٹول اور زنوم نا زکا چیز اختر لومبا اور زوا اول قربانی کا والا بیا مور لومبا رکھل تلو موزگار نوما نو انشاءاللہ بیگا میں ویڈیو صرف یو زائے گڑے گا اور وس وس پر صرف ایڈیٹنگ کو ٹول ساؤنڈ وغیرہ اس منگ رالو کورتا وہ وحی باندے گڑے پخی گلا پخانا لیکن میں پوٹے رہے برا تہران دے پروگرام کئی ذرہ میزو تماشا ہے کوچی سنگا چل شروع دے غار تے دیورا ہتلی برے دل تے پروگرام دے دو دو دختو کی خپت وا او سنگ بہ کھکڑا ول خوش ہولا ہا گن نو ول خوش کین تہ من گاگے تو واسطہ زہم بدی تکڑا ہویا ہا پدرے کا سکو کر کو لاوی من گے گلے بوکو رما جی دی دا نہیں ناراض ہے دا دی تے مانے لے صبر کو چھو بو کی ختم شی و اسی کی دے پور سر بھی مگ داسی لکھ سات لگے بو بو چکی وے دے کی جواب دے خوا بتا ودی دے روان مدد دے دیو کے شو دے ضرور چھی ہن ناس کے ای زورا زو وس ما ہم شو او من خپل وای سو کو او ما بگے لے کرکٹ مو کو وس رال م سٹوڈیو تا ما ہم چارو لے گئی دا یو گس ڈیٹنگ پاتے دے نو ابھی دیگیا دے ڈیٹنگ کی ابیت خور دما خو وائس ایڈیٹنگ دے کے ابھی بیک گراؤنڈ میوزک زلا گم بیک گراؤنڈ کم نگا چی گران کر دے سر کلا باور کا انشاءاللہ سبب اپلوڈ کو انشاءاللہ کنا لوٹا لوٹا والا ساؤنڈ بگیم نشتا سنگ لوٹا لوٹا سر لوٹا الا کر میزا الا کان راجہ جڑ ڈوڑا خور کنا رمیز اس منگلا روٹا را والا تھینک یو یارا دیر جت پیشل روٹا را گورو جی سدی پانی لاؤ بھائی سدی دا گورا دا چکن ہنڈی دا چکن نہ سوری ہنڈی دا دا واخے او دا تکی دی او دا کباب دی پدی پدی ورز کی تبی دسی امیزا واخو نہ جانو تم با تی غٹ چھ او تم بم دی او لگا زانی پوجڑ دی ما ٹکٹ پوٹی رے غٹ تے لگا گورا دے وقت غٹ تین دے بگڑو کی خکاری زبرے ماشاءاللہ زوس زنگ اولاد دے دے زے پرو زکے کنا چنن ٹول اور دے ایڈیٹنگ تھنا سو میں ایڈیٹنگ میں کو نو بی ہی وس گار نو چم لگ تے 4-5 منٹ لگ میں کو نو می دے دا لگ بس سب خوشے ویڈیو لائک چنل سبسکرائب کر دا ہے اسے دے مالی اجازت رکھے دا اللہ حافظ